السلام عليكم. منوالو منوالو تاو سينجا يا خيي منوالو نن زمونغا ٹاپک دے پجان حبیب باندی نو لاول دا مقدس نوم لری کزان دا حبیب او تا تا زوے ما جان خبیس جان خبیس دا ہیرا منڈے دلال لاہور کی دا ہیرا منڈے یو دلال چی لوریم چلی گی خزم پا لاہور کی چلی گی پا کسور کولو باندی جان حبیب ساتلے دی لاول با جان حبیب کو نوار کولا مویسی پاتے شیو دلالو پوشی پزان بانی بیم خلقا چول پا بل بیم آچول دا یو دلال ٹائپ سڑے دی دا دی دی شکل تا تاسو کتلی دی دا دی دا شکل سنگا دی تاسو لاول دا دی دی شکل تا غلاولو گوری چی دا دا ہیرا منڈے یو دلال دیو کانا او تا شرپاو یادے او اغا بل چیما یادے نو اوز با بیاوی چی دا دی شامور کنزل اکڑالا نو دا دوانا ستا پا خز ستا پا لور واچو شرپا ستا پا خزا واچوم او دا بل چیما چی دے دا ستا پا لور واچوم او کم مساپران چی تا یاد کردی دی کانا دا ستا پا کچن و سی واچوم چی ویش لی دلا غارونا پا کی دلو کی و دا نجس بچیا ستا دا مور اگا کسو گین دا کنجری اولادا تا زان تا ناول کتنی چی تسا شی چی تا بل پاسی خبری کی لگی تا جان حبیب نیت شو دے بی غیرت خبیسا پزان دا نوم لاول لریکا دا حبیب نوم پزان میک دا تاثر دا حبیب خون نکی تا دا کنزلی سنگا کے لگی تا لا خون در کی دا کنزلی کنجر بڑوا دا ہیرمنڈے دلالا تولو مرد مور پا ہیرمنڈے کے کس ور کڑے دے چلی دلی دا نیا دے کس ور کڑے دے خویندو دے کس پا ہیرمنڈے کے ور کڑے دے خبیسا تا لاول زان تو گورا بیا پاسی خبر کوا انکل سرگم بے غیرتا ستا دی شکل تو گورا دی خبر تو گورا ستا دا مور اگا پا کس کے ویم دا انگریزان و سوٹی و مندم دا کنجری بچیا دا نسری بچیا دا بی غیرت اولادا دا خلقو بسی خبری که مور دی سپتا چه چا چا غوری دا مور نلی لاول دا پلار جان حبیب نا جان خبیسا لاول دا مور نا دا پلار تا پوسو کا چه رمونی تی دا چان روڑی تا خارورمونی تا خو بی غیرت بڑوائی شده تا خو دا خبر پا چلم نپوئیگی ستا پا مور بانی ویم یو اغوانه واچوم بی غیرت تلاکا ویم دا لرو برسون پختانه دی کانا اے حبیبا دا تا زخکارا ویم جان حبیبا نا جان حبیبا مدرتانا ویم جان خبیسا جان خبیس جان خبیس جان خبیس کنجر بڑوا نم لری کزان نگوره شرام دی دا بی غیرت اولادا دا دا حبیب نم زان نلری کگوره شوده دا مور کست دا کالو خان نخکاری ستا پا مور بانی ویما دا لرو دا بر پختانه واچوما دا سپی بچیا دا طلاق بچیا پا کونه که میدر تا دسی اتکل کنجر بڑوا ستا اغا کچن وسی و شلوما پا خلکو بانیم پا دی اغوانیانو دا لو شلوما کنجر بی غیرتا دلا